ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى، ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. بۈگۈنكى سۆزلەيدىغان بىرىنچى لېكسىيىمىزنىڭ ماۋزۇسى مۇنداق: رەئىس شى جىنپىڭ ھېچنېمە قىلالمىدى. پىرېزىدېنت ترامپنىڭ قولىدا كوزىرى بارمۇ؟ ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 15-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى: جۇڭگودا بىر بەلباغ، بىر يول يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزۈلۈۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، چاۋشيەن يەنە بىر قېتىم راكېتا قويۇپ بەردى. بۇ ئىش ئامېرىكا، كورېيە، ياپونىيە ئۈچ دۆلەتنى خاپا قىلدى. جۇڭگو بولسا بۇ ئىشقا دۇچ كەلدى، لېكىن ھېچ ئىش قىلالمىدى. ئاسىيا خەۋەرلىرى 5-ئاينىڭ 15-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: رەھمسىز، شەپقەتسىز، كۆڭلىدە پىلان قۇدراپ يۈرىدىغان چاۋشيەن ئەمگەك پارتىيىسى رەئىسى كىم جوڭ ئۇن ھازىر چەكلىك يادرو قوراللىرىنى قولىغا ئېلىپ، ناھايىتى خەتەرلىك ئۇرۇش ئويۇنى ئويناۋاتىدۇ. لېكىن چاۋشيەن بۇ سىرلىق دۆلەتنىڭ بىردىنبىر دوستى بولغان جۇڭگو چاۋشيەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يۈز بېرىشى مۇمكىن بولغان ئۇرۇش، توقۇنۇش ئالدىدا پەرىشان بىر ئورۇندا تۇرۇپ قالدى. چۈنكى رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىكى پىشاڭ بولىدىغان ھوقۇق ۋە كۈچ روشەن ھالدا ئاجىزلاپ كەتتى. دىققەت ۋەتەندىشىم، مۇشۇ خەۋەر بۈگۈنكى مەن سىلەرگە لېكسىيە قىلىپ سۆزلەۋاتقان خەۋەرنىڭ 15-كۈندىكى خەۋەرنىڭ ۋاقتى ئۆتتى. ۋاقتى ئۆتكەن بولسىمۇ، مەن ساقلاپ بۈگۈن سۆزلەشتىن مەقسىتىم مۇشۇ جۈملە. مۇشۇ جۈملىگە دىققەت قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. جۇڭگو چاۋشيەن بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا يۈز بېرىشى مۇمكىن بولغان ئۇرۇش توقۇنۇشى ئالدىدا پەرىشان بىر ئورۇندا تۇرۇپ قالدى. جۇڭگو پەرىشان بىر ئورۇندا تۇرۇپ قالدى. چۈنكى رەئىس شى جىنپىڭنىڭ قولىدىكى پىشاڭ بولىدىغان ھوقۇق ۋە كۈچ روشەن ھالدا ئاجىزلاپ كەتتى. لېكىن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنت ترامپنىڭ قولىدا كوزىرى بار. گەرچە پىرېزىدېنت ترامپ جۇڭگو بىلەن چاۋشيەن يادرو قوراللىرى مەسىلىسى بويىچە مەخپىي ھەمكارلىقنى قانات يايدۇرغان بولسىمۇ، لېكىن مۇنداق ھەمكارلىق ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىرادىسىگە ئاساسلىنىپ ئېلىپ بېرىلاتتى. دىققەت ۋەتەندىشىم، دېمەك، خىتاي بىلەن ئامېرىكا ئوتتۇرىسىدا ھەر قانداق ھەمكارلىق بۇ پەقەت ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىرادىسى بويىچە بولۇشى لازىم. چۈشەندىڭىزمۇ، ۋەتەندىشىم؟ نيۇ يورك ۋاقىت گېزىتى 5-ئاينىڭ 15-كۈنى ماقالە ئېلان قىلىپ مۇنداق كۆرسەتتى: چاۋشيەن 5-ئاينىڭ 14-كۈنى غەربىي شىمال گۇيجۇڭ شەھىرىدىن يەنە ھاۋاغا مارس 12 بەلگىلىك راكېتا قويۇپ بەردى. بۇ راكېتانى ئامېرىكا ئەمەلدارلىرى ئوتتۇرا مۇساپىلىق راكېتا دەپ ئاتاشتى. راكېتانىڭ يېتىپ بېرىش دائىرىسى بۇرۇن سىناق قىلىنغان بارلىق راكېتالارنىڭ يېتىپ بېرىش دائىرىسىدىن ھالقىپ كەتتى. راكېتا چاۋشيەن بىلەن ياپونىيە ئوتتۇرىسىدىكى ياپون دېڭىزىغا چۈشتى. چاۋشيەننىڭ بۇ ھەرىكىتى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ، كورېيە پىرېزىدېنتى ۋۇن جەيىن، ياپونىيەنىڭ ۋەزىرى شىنزو ئابېنىڭ غەزىپىنى قوزغىدى. بىرلەشمە سەھەر گېزىتى 5-ئاينىڭ 15-كۈنى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى: خەۋەردار ئىككى نەپەر كىشى گېزىتكە مۇنداق دېگەن: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بېيجىڭدا تۇرۇشلۇق باش ئەلچىسى جۇڭگو تاشقى ئىشلار مىنىستىرلىكىگە نوتا تاپشۇرۇپ، چاۋشيەننى بىر بەلباغ، بىر يول يىغىنىغا تەكلىپ قىلىش خاتا دەپ سىگنال بەردى. چۈنكى ھازىر دەل پۈتۈن دۇنيا چاۋشيەننىڭ ئۈچىنچى قېتىم راكېتا قويۇپ بېرىشىگە ۋە يادرو قوراللىرى سىناق قىلىشىغا بېسىم ئىشلىتىۋاتقان مۇشۇنداق پەيتتە يۈز بەردى.